السلام عليكم الإخوان، كيف راكم؟ لاباس عليكم؟ الأمور معكم مزيانة؟ المهم هذا النهار هذا بغيت نتكلم لكم شي شوية على سوق الشغل في كندا. كما كنت قلت في واحد لا فيديو اللي كنت جي ديجا بوبليي في الاول كاع، تكلمت لكم بالنسبة للناس ولا المغاربة اللي باغيين يهاجروا من المغرب يجيو لهنا لكندا. قلت لكم لازم يكون عندكم soit des études que vous avez faites au Maroc. Les études que vous avez faites au Maroc, vous pouvez faire la reconnaissance de ces études-là. Ce qui veut dire que تقدروا تجيو لهنا و par exemple انت عندك un bachelor degré. Donc تقد الباشلور دوغري بالنسبه ليهم هنايا هو لا ليسونس عندنا في المغرب، هما كيقولوا لهم باشلور دوغري هنايا. دونك تقد تجي لهنا ودير ليكيفالونس تاع هاد لي زيتود اللي انت خديتي. دونك سي فو ميو باش تجي لهنا وبغيتي تخدم خدمه يعني مزيانه بصالير مزيان يكون عندك دي زيتود في المغرب. باش تجي لهنايا خويا ولا اختي ضروري ما خاصك تمشي دير واحد ليكيفالونس تاع دي زيتود et ils vont te donner cette équivalence. Ils vont te situer par exemple dans un level ici, dans un niveau ici scolaire. وانت كما قلت لك خاصك الا قلبتي على خدمه هنايا بصالير اللي يعني هو ماشي صالير مينيموم، باغ اكزومبل تخدم في تيم هورتن ولا تخدم في اون شوب بان صالير كي ان بو با تري élevé, mais tu retournes à l'école, tu vas étudier. خاصك تمشي تقرا. دونك بالنسبه لسوق الشغل هنايا كاينين بزاف تاع الخدامي. باغ اكزومبل واحد غادي يجي لهنا ما عنده ديبلوم ما عنده والو باغي يخدم، دونك tu peux travailler dans une shop, tu peux travailler dans un Tim Hortons, tu peux travailler par exemple faire le nettoyage, ou tu peux faire même travailler au McDonald's avec un salaire minimum bien évidemment. Mais il a كان عندك des diplômes وكنتي عندك واحد النيفو سكولار اللي يعني مزيان و tu maîtrises les deux langues officielles vraiment le français et l'anglais، ما انت راه كيكونوا عندك بزاف تاع لي زوبورتونيتي. هاد الهضره هذا راه بالنسبه لك انت، هاد لا فيديو هذا il va être plus bénéfique بالنسبه لك انت، هاد لا بيرسون اللي عنده دي زيتود et là il maîtrise les deux langues. هاد لا فيديو il va être très bénéfique pour vous. Donc pour moi je vais partir انا غادي نمشي من ليكسبيريونس بيرسونيل ديالي. شنو درت انا في الاول الخوت باش جيت لهنا لكندا؟ بديت كنخدم دون اون شوب في واحد الشركه كانت كندير لافاج تاع لي ماشينري. من بعد ما خدمت واحد العام هكاك بانت لي هاد الخدمه قلت ماشي ديالي، لان كانت قاصحه شي شويه. هنا الخدمه في كندا شي شويه راه قاصحه باش كتكون خدام في اون شوب، سي ديفيسيل ان بو. Donc j'ai décidé de retourner à l'école. أنا ما مشيتش درت l'université لأن l'université il coûte cher. Tu peux payer $4,500 par session. Même si que عندك تكون عندك la citoyenneté ولا تكون عندك la résidence permanente, les études ils coûtent très cher ici. Donc j'ai pas fait l'université, je suis allé faire le cégep. هاد le cégep هذا بحال كتقول le collège. Donc après le collège مشيت le collège qui était dans la Beauce à ce moment-là. Moi j'habitais à la Beauce. قريت تمايا 3 ans du temps. خديت mon diplôme en technique de gestion et comptabilité في نفس الشركه اللي كنت خدام فيها انا. قالوا لي صافي، قال لي السيد درت ستاج معاهم تما، السيد اللي كنت كندير معاه ستاج قال لي لا راه بغيناك تريح معانا دونك تخدم معانا. دونك سي سا سكو جي فيت، جي ترافايي افيك eux autres pendant 6 mois. Après ça moi في الكيبيك هذيك الشركه اللي كنت خدام فيها كنت في نفسها كنت خدام في الادمينستراسيون. لي جون اللي كانوا خدامين معايا في لا شوب بداو يعني دي بروبو ان بو يعني ماشي دي بروبو يعني نورمال. كيقول لك باغ اكزومبل انت جيتي لهنا خديتي لنا لا جوب ديالنا، كتاخذوا لينا لي جوب لي بون جوب ديالنا وهذه، وحنا كنخدموا في لي شوب ما كيعجبهمش الحال. دونك كيبقاو ديما يلوحوا لك الهضره بحال هكا. دونك انا قلت انا هذا الكيبيك هذا ما عندي ما ندير به بيني وبينكم. وكنت ديك الايامات كنت كنقرا لونجلي، كندير حتى دي كور في لونجلي. دونك مشيت للكيبيك بحكم انه في المغرب كان عندي
un diplôme en gestion des entreprises وخديت un diplôme هنايا تاع technique de comptabilité et gestion. Donc j'étais capable d'avoir une job هنا وبحكم انني حتى بالنسبه للغه الانجليزيه لا يعني سافا عليا شوي بيان كنهضر بها مزيان نفهمها مزيان يعني نخدم بها مزيان هنايا. دونك انا واحد النهار كنت كنبوستولي في الانترنت بان لي ان بوست بور فير بيرو سبيشاليست باش دير لا باي تاع الناس يعني كتدير بحال سي اون برانش دو كونتابيليتي تاعي. دونك جي بوستولي. Quelques jours après, il m'a appelé quelqu'un, une agence, et ils m'ont parlé, ils m'ont dit qu'avec le poste que tu as postulé pour, les gens ils veulent faire un rencontre avec toi, un interview, job interview. Je dis ok, il n'y a pas de problème. J'ai la voiture d'y aller, j'ai un congé, je me rappelle c'était un vendredi, je l'ai pris. J'ai un congé et je suis venu en Ontario ici pour faire l'entrevue. J'ai fait l'entrevue avec le سيد اللي من الشركة. ماشي مو الشركه لو سوبرفيزور تاع باي. Sorry. Et donc après ça j'ai eu l'opportunité après que j'ai fait le job l'entrevue avec lui, le gars il m'a appelé et il m'a dit que on va vous rappeler. Donc quand j'ai fait l'entrevue, il m'a dit qu'on va vous rappeler. Donc je suis parti, moi j'ai oublié complètement s'il m'appelle ou il ne m'appelle pas. Mais après ils m'ont appelé et ils m'ont dit qu'on veut avoir un contrat de travail de 3 mois de probation. Et par la suite on va voir si on t'aime tu vas rester avec nous, sinon avec un bon salaire. C'était un salaire qui était vraiment plus élevé, j'ai pu faire $25,000 de plus sur mon salaire. Donc c'est une énorme différence. Donc après j'ai demandé à l'autre boss, je lui ai raconté que je vais quitter, je lui ai donné 2 semaines de préavis, donc je suis parti en Ontario et je suis venu ici pour travailler. Donc les formations بالنسبة للناس اللي عندهم la gestion في المغرب دابا ولا في لا كونتابيليتي، هاد الناس هادو راه بداك الدبلوم اللي عندك في المغرب راه خاصك غير تجي لهنايا وتكون عندك سكون ابل ليكسبيريونس كنديان. Ce qui veut dire l'expérience canadienne, ça veut dire que tu as un diplôme au Maghreb ou que tu as fait le cégep par exemple. Comme ça, le CV dialogue, tu vas ajouter que tu as fait le cégep. Et le cégep, il va t'ouvrir une opportunité, il va t'ouvrir une grande opportunité parce que spécialement parce qu'ils font les recherches pour des candidats ils vont écrire des mots-clés. Les mots-clés, il faut que toi tu les ailles dans ton CV. وبالنسبه لهاد لي مو كلي هذا دونك هما كيشارشيو لو بلوس l'expérience canadienne. Ça veut dire que tu as travaillé ici, que tu as étudié ici. C'est pour cela Anna, je vous demande, allez-y pas au début faire l'université, un gros diplôme qui vous coûte cher. Faisez juste un diplôme qui va vous permettre de faire quelques années et qui va pas vous coûter cher et que vous allez travailler. Maintenant, moi je fais l'université. Je suis en train de continuer mes études pour avoir mon bachelor degree. Même si au Maroc je l'ai, mais je veux l'avoir aussi ici aussi. Bachelor degree ici, comme je vous ai dit, c'est la licence. بالنسبة للناس اللي دافعين l'immigration عندهم par exemple une formation de soudeur, une formation mécanique. هاد الناس هادو عندهم plus d'opportunités encore que les gens qui ont de la technique administrative. لأن هاد الناس هادو الكندا كما كتعرفوا بأنها c'est un pays très développé au niveau de l'industrie. Donc هاد les gens هادو ils sont très recherchés. مي الله يرحم لكم الوالدين، بالنسبه لك انت بنت ولا دري باغي يهاجر لهنايا باش تجي لكندا لا ما تريحش في مونريال. هذا راه كنت قلتها ديجا في واحد لا فيديو بريسيدون. سيل فو بلاي ما تريحش في مونريال، موفي بوج سير لا بوس بالنسبه لي جون اللي عندهم لي تكنيك تاع لو سودور ولا لا تكنيك تاع الميكانيك. هاد الناس هادو خدامين طايرين في كسميتو في هاد المنطقه د لابوس اللي قلت لكم. دونك هادي من جهه الخوت. من جهه اخرى الا دفعتي ليميغراسيون ديالك، واخا تقول هاد ليميغراسيون انا دفعتها في يد الله تقد تخرج قد ما تخرج، اون اتوندون النصيحه اللي كنعطيك سير صاحبي قرا، سير قرا
ما تريحش في كيسميتو راك نو صافي انا دفعت وكنتسنى تخرج ليا، راه 3 زون دغيا كدوز. سير قرا اللغات، انا كنصحك تقرا الفرونسي مزيان، يفو لا ميتريزي مزيان، وتقرا لونجلي راه ماشي بحال ديك لونجلي اللي كتقرا في المدرسه، ولا الفرونسي راه ماشي بحال الفرونسي اللي كتقرا في المدرسه. اون فور اي ا ميزور انت كتقرا وكديفلوبي الفوكابولير ديالك وكديفلوبي لي سكيلز ديالك. روح وشوف لي فيديو في اليوتيوب، قلب على شي حاجه في اليوتيوب، تصنت اون ايميسيون كيبيكواز في اليوتيوب، لان لونجلي كيبيكواز c'est pas la même chose que le français qu'on a étudié avant. دونك هادو كانوا بعض النصائح القيمه اللي يعني بالنسبه للناس اللي كيحضروا باغيين يهاجروا. دونك بليز prenez ça en considération et si vous aimez cette vidéo عطيوني واحد اللايك باش تشجعوني نكمل، وديروا سبسكرايب الله يخليكم. سبسكرايب سي تري امبورطون باش نطلعوا هاد القناه هادي لواحد 3000 ولا 4000 سبسكرايبر. اون اتوند يلاه الخوت، تهلاو في راسكم، باي باي.